अहंकार उनका खाते हैं उनका पीते हैं नेमते सब ਕਿਵੇਂ ਈਦ ਮਨੇ ਸਾ
جید آئی میں ڈیار نایا تم کی مید منے سو لوکی پہ دے اچھے کپڑے تم کال رویس کرے سو ہار سنگھار کو سٹ گھتا تم سنجڑی سیج سجے سو غلام فریدہ ہاں غلام فریدہ جڑا یار انگن آسی تڑا ہار سنگار کرے سو جے میں ویکھا تیو ویکھے ناہی جے میں نا ویکھا ویکھے ایڈے بھاگ کی توہن میرے سوڑا وچ ویکھن دے ویکھے یار تے تیرے اندر وسدا تینو ایویں پیڑ بھلیکھے یار فریدا بوئے یار دے مریے او بھاویں ویکھے یار نہ ویکھے How do